سعودي ايوه. سافر الجزائر، هو سياحي، راح سياحة الجزائر، دخل قرية اسمها طيزي، هو ما يدريش، هو ما يدريش سعودي. ايوه. والله دخل محل ملابس، أقمشة ما أقمشة، يبغى يشتري قماش. ايوه. قال له بكم هذا القماش؟ قال له بكذا كذا، يعني زود عليه. ايوه. قال له لا لا، عشان شوف لي محل ثاني غير هذا المحل. قال له لا تلف طيزي كامل ما تحصل ارخص من هذا السعر اللي اعطيتك. قال له كيف؟ قال له تلف طيزي كامل. سعودي طلع برا. يجي لك واحد قال له ايه في محل رخيص اقرب من هذا المحل؟ قال له وانت داخل طيزي تحس المحل كل شيء فيه رخيص. قال له فين؟ قال له وانت داخل طيزي هناك. قال له هناك. إنا لله. ركب معاه، قال وقف تاكسي ركب معاه. قال له فين رايح؟ قال له المحكمة. فين؟ قال له في نص طيزي. فين؟ هناك خلاص نزلني. قال له في نص طيزي المحكمة هناك. والله وصل المحكمة، نزل عند القاضي، السلام عليكم. قال له وعليكم السلام. قال له يا اخي كل ما رحت عند واحد مكلني طيزي طيزي طيزي. قال له انت شكلك اول مرة تخش طيزي طيزي. قال له انت شكلك اول مرة تخش طيزي. قال له الله يلعنك يا طيزك. قال القاضي دخلوه السجن. القاضي قال دخلوه السجن. دق عليه والدته، يا ابني بيالك. قال له والله انا محبوس في طيزي.